كيفاش تصاوبوا الجاكيطه. كتكون شي مرة مشرقه من هنا ومن هنا، هانتي شتيها مشرقه. دابا حنا ما غنقدوش نخيطوها من فوق، اش غادي نديرو نقلبوا الجاكيطه هكا. هاهي شتي نقلبوا، هذه راها دايره من هنا. غنوري لكم واحد الحل اخر، حيت الجاكيطه كتكون دابا مثلا كتقلبوا على واحد البلاصه ملي كيخيطوا لا دوبلير كيديروها. نوريكم واحد البلاصه بلاتي، هانتي شتيها ها هي مخيطه هكا، شفتوها؟ كتشدوا نتوما كتحلوا هاد الفتحه هذه كامله هكا، حيت هذه دابا هذه هما مخيطيها بالعنيف. منين خيطوا الدوبلير كامل داروها، وكتجبدي الثوب من الداخل وكتخيطي وترديه. هانتي دابا هذه عندي مشرقه من هنا. دابا هذه انا ما غنحلش لان هو ديجا شرقه من هنا ومن هنا. ها هي من غادي نكمل غنردها بحال هكا باللون اورانج. شنو غادي ندير انايا؟ غادي نشد هذيك وغادي نجبد هذاك الثوب اللي لداخل، هذا لداخل شتي ها هي مشرقه، شتيها؟ غادي نجبد من الداخل وغادي نخرج من هذا وغادي ناخذ برا وخيط. ها هو برا وخيط. المهم انا غنطلق نخشي الخيط في البرا، وغادي يكون لون مغاير باش تشوفوا، لان ملي كتخيطي بالبرا وعاد كتعمل هنا. ها هي دابا التشريقه، شفتوها؟ ها هي التشريقه، ها هي الداخل هذيك ديال لا دوبلير الداخل. كتجبدي انت المصارم كما كيقولوا، لان كتحلي من فوق. هذا عندهم حلوله، كناخذوا البرا والخيط هذيك البلاصه كاع اللي مشرقه غادي نخيطوها لداخل باش نعاودوا ليها. انا غنخيطها بالبرا. نوري لكم دابا، نوري لكم هكا لان ما كتبانش كاع الديفو. ها شوفوا هانتي لداخل. ها لا كوتير سي على الانتيريور، شوفوا اللون يكون مغاير. انا غير بغيت نوري لكم الخيطه بالبرا. الفوفيلاج نديرو الفوفيلاج باليد. شوف دابا غادي نقلبو ونشوفو كدايرين. نخشيو هذا هنا هكا، ها هي الفتحه اللي هذه هو مشرقه عنده، ولكن انا غادي نقول لك الا ما كانتش مشرقه غادي تشدي، غادي تقلبي على واحد البلاصه بحال هكا. هي لا دوبلير مي تخيطات ها هما هكا، شتي؟ انا ماشي بحال انا كتحلي هذا الشيء وكتجبدي. هذه عندي انا محلوله، انا غادي نوريكم كيفاش غندير. ها هي دابا درتها ملي غنكمل غنخيط بالماكينه وغادي نشد هكا ونخيط. هي هاد تشوف غاديش تبان هاد الشيء يا بخي. غادي نسد سميتو. Aujourd'hui, je vais faire un retouche pour une jaquette, pour une jaquette qui est déchirée d'ici. Ici, qu'est-ce qu'on va faire? On va mettre à l'envers, comme ça. On cherche une place. Quand ils ont cousu, voilà. Attends, je vais montrer. Voilà, je sais pas d'où. On cherche la place où on peut ouvrir. Toujours on ouvre la doublure. Je sais pas d'où. Moi, qu'est-ce que je veux dire? Qu'est-ce qu'on peut faire la retouche d'une jaquette qui était coupée, qui était déchirée ici. Moi, je le fais à la maille, après je fais à la machine. Qu'est-ce que ici, on peut ouvrir, on faire la doublure à l'envers comme ça. Et on cherche une place pour, voilà, voilà. Toute jaquette. Ici, on peut ouvrir ici. Mais moi, cette jaquette, elle est déjà déchirée d'ici. La solution, elle est vite faite. Voilà, vous voyez? Qu'est-ce que je peux faire? Je mets mes mains à l'intérieur. Je mets les mains et je sors. Voilà. Et qu'est-ce que ici, il est déchiré? Moi, je coupe. J'ai cousu déjà à la main, regardez. Moi, je vais maintenant passer à la machine. Et je vous montre comment la finition. Comme ça, on ne veut pas voir les défauts. Et après, quand on finit, on va fermer ça à la machine. Oui. Comme ça. On va fermer la même couleur. Mais je passe à la machine et après, on va se voir. كتا دابا شنو خصنا؟ هاد لي زيبانك، وعندي واحد الليمون درتو فيه، وعندي واحد الفيل اورانج، وعندي ديكوبيت. هذا اوبليجي يكون عندك، والخيط المهم. دابا ركبت باش نخيط نوريكم. وتوجور دايما خصكم ديروا التجربه باش تشوفوا واش هذاكشي كيتخيط مزيان وديري بلون مغير. ها انت كنلقى كلشي مريقل مزيان. انا غادي نبدا دابا نخيط. Pour que les choses soient propres et bien finies, on fait un essayage dans un tissu. C'est ça, il n'y a pas de problème dans la machine. Voilà, moi je vois que tout va bien. Hein. Regardez-moi, la couture elle est bien. Hein. Parce que ça fait que je prépare. Et pour faire cette jaquette, j'ai besoin des épingles.
un fil orange et un déco-huit pour ouvrir une aiguille. Moi, vous voyez الجاكيطه كاع مشرقه من هنايا، انا خيطتها بسميتو، غادي نعاود لي انا باش ما يبقاش لي هادشي من بعد غادي نحيدو. انا خيطتها باليد وهانتي شتي من هنا كامله باش ما يبقاش لينا الديكو. شنو درنا حنا؟ قلبناها واللي هو ديجا مشرقه لي من هنا. شنو درت انا؟ خرجت هذاك الشيء من هنا. هانتي شوف خرجتها من هنا. ها هي غادي نمشيو للبلاصه اللي مشرقاها، ندير نلقى الراس مع الراس وغادي نخرجها. انا خيطتها دابا غادي نخيطها بالماكينه. فوالا شتي ها هي غادي نخيطها بالماكينه من هنا باش ما يبقى لياش الديفو. هنا كلشي الديفو غادي نرجع حتى نكمل ونخيطها. ما regardez cette jaquette qu'elle déchirait d'ici jusqu'ici. Moi j'ai causé déjà à la main. Qu'est-ce que je peux faire pour pas avoir avoir une belle finition? Qu'est-ce que je fais? Je mets à l'envers et il est déjà déchiré, parce que s'il n'est pas déchiré on peut ouvrir ici, vous voyez, avec un déco-huit on peut ouvrir ici avec un découvert. C'est les couturiers, quand on achète une jaquette, toujours on met quand on tire la doublure, il y a une couture ici, regardez. C'est pas la même chose, regardez ici, regardez. Voilà, je vous montre. Voilà. Ça on l'ouvre et on sort le tissu qui est à l'intérieur. واش دابا شتي ملي خيطت من الداخل واش كيبان الديفو؟ ها والو هانت شتي انا خيطت من هنا، خيطت من هنا الداخل. كتجبدي الثوب، نعاود لكم لانه شويه معقده. هانتي كتجبدي الثوب وكتخيطي من الداخل وما كيبقاش لينا العوار. كاين هذيك الجاكيطه اللي كانت مشرقه، ها هي ريغاردي موا هانتي شتي. ها دابا ما بقى لا تشرق لا والو. المهم غادي نكمل هاد شويه وندير الجهه الاخرى ونتلاقاو باش نديرو. غادي نقلبوها وغادي هاد لورونج هذا غنسدوه. شتي ان بتي زيكزاك ولا خياطه عاديه. هانتي حنا غادي نخيطوها دابا، ندير لها واحد الخياطه. هانتي اون فير واحد الخياطه. هانتي شوفوها شوف فوالا. هانتي شوف انا كنخيطو لداخل. هانتي شتي انا درت لي زيبان صايد. هانتي شوف كنخيطو لداخل. هانتي فينيسيون فوالا. انا نوري لكم فوالا. دابا الا ما بغيتوش غادي تقلبوا الجواكت كاملين ديالكم. دائما كتكون هاد الخياطه بلي مونش. باش علاش كيديروها؟ باش الا تقطع عليهم كتحلي هذا وكتجبدي الثوب لداخل وكتخيطي. هانتي شتي ها صافي. دابا دابا الجا هكا صافي. وانا نوري الجهه الاخرى بسميتو صافي. on voit rien, pas de défaut. On met comme ça, on va fermer. Regardez, on va fermer ça. C'est un peu compliqué, on va voir. Un peu de patience, c'est tout. On va faire une petite couture ici pour fermer la jaquette. C'est mieux d'apprendre. Mais je vous reviens une fois avec vous dans une jaquette qui est bien. Je vais m'expliquer bien la prochaine fois, Inch'Allah, comme on dit. Voilà. C'est ça à l'intérieur, Regardez, pour fermer jaquette. Regarde. Parce que toujours quand vous achetez une tarif, une expérience, tu mets la jaquette à l'envers, tu commences à chercher et tu vas trouver. Hein. Tu vois? Toujours, ça fait comme une expérience. Hein. Ça se fait comme ça. Ils font semblant pour ouvrir. Et comme ça, on ouvre avec un découvert et on sort le tissu et on met à l'envers. C'est tout. Et voilà la finition. C'est fini. Et vous n'oubliez pas de liker, commenter et partager. Merci beaucoup.